السلام عليكم ورحمة الله وبركاته لله خالق ميل بدوك أكجو ترى حكوا سر واتنا جل كان آدم شو تو خلاتي فرح دوين أي نوتة إن دم مخالد دا وطن أنا إن شاء الله وحكوا دا للدونا إن نسوق بين مخالد هذا هذا فائدة بدل إن شاء الله ما ترى وحقاذ الدونا إن درسي جس الدحاد كتاب كان التطبيق في قواعد القراءة والكتابة قاذر إن شاء الله كفى ورحمة الله وبركاته لله خالق حكوا سر ومركل المخالك إن شاء الله ما ترى وحقاذ الدونا درسي جس الدحاد قاذر إن كتاب كان التطبيق في قواعد القراءة والكتاب ayaan qaadanayna insha Allah darsigeena maanta wuxuu ku saabsan yahay xarakooyinka ay ku saabsan yahay in darsigii hore waxaan ku soo marnay alifka iyo qaabka loo qorayay ayaan ku soo marnay maanta waxaan qaadanayna xarakooyinka ayaan qaadanayna insha Allah xarakooyinka waxa laga wadaa shaqalka yar laga wadaa hadii la af Soomaali waa shaqalka way waxaan laga wadaa fatha kasra dhamma ayaa laga wadaa kordhig hoos dhigal iyo godal way ee insha Allah maanta waxaan qaadan doonaa yaani fathada kaliya aan ka qaadanayna xarakooyinka kasrad iyo dhamada yaani hoos dhigalka iyo godalka darsiyasha kale soo socda ayaa ku qaadan doona insha Allah barse maanta waxaan qaadanayna fathada iqaabka lagu dhawaaqay iqaabka loo akhrinayay ayaan qaadanayna insha Allah marka ugu horeeyso fathada calaamadeeda waa tan fathada calaamadeeda ama kordhigalka calaamadiisa waa taas calaamada yaani kordhigalka waa taas waa xariiqintaas oo waaye xarfaha kor waxaad ogaataa marka hore hingaadan lagu sheegay waa dhawaaq waay haddaa mar dhawaaq fahantid yaa ma hadda dhawaaq fahantid hingaad waa fahantid dhawaaqna yaa keeno xarakada yaa keento xarakada ama shaqalka hadba shaqalka xarafka saaran yaa shaqalka xarafka saaran ayaa dhawaaqas keenay marka dhawaaqa u fiirso sidii lagu dhawaaqay haddaa mar fahantid hingaad waa fahmaysa marka fatxada marka ku dhawaaqaysid fatxada marka ku dhawaaqaysid afka waa inaad kala furta oo a dhahda saas a afka waa inaad kala furta hoos dhigaalka markaad ku dhawaaqaysidna waan gaari doonaa hoos ina oo arab afka hoos ina u bixisid oo hoos u jibisid waay hoos waa inaad u dhigtaa markaad maxal la godalka akhribaysidna afkaaga saas u dumaysaa saas saas isku soo kusaysaa waa soo waa saas isku keenaysaa afka yani waan qaadan doonaa waan gaari doonaa insha Allah laakiin waxa ugu la jeedaa xarakooyinka marka ku dhawaaqaysid cod ayaa laga rabaa codkaas marka waxaa isla socday afka sidoo noqonaya way isla socdaan way isla socdaan marka fatxada marka ku dhawaaqaysid afka waa inuu furnaada afka fur marka yacni laba qaab ayaa marayna insha Allah qaab waxa waaye horta hingaadeeda aniga way fudud tahay qaab fudud ayaan dadka ku baraa alxamdulilaahi dad badanna way ku aflaxeen marka yacni anigana waxaan jeclahay qofka binaadiga ama qofka walaalkii muslimka ah kitaabka qur'aanka inuu kaligiis akhristaa jeclahay ayadoo loo meerinayn qof kale oo aan u akhrinin ayaan jeclahay inuu kaligiis akhriyo marka saas darteed marka hingaada waa fududeeyey si fudud ayay ku socota hingaadeeda marka waxaan maraynaa oo keliya labo mar labo qaab ayaan maraynaa labada qaab waxaa waaye marka hore waxaan sheegaynaa yacni xarakada meesha saaran ayaan sheegaynaa waa hingaadinaynaa oo waxaa la dhahaa tahajja ayaan lahaa ama hijaa ayaan lahaa af carabiga waxaa waaye alif hamza fatxa a saas ila dhaho ama ba kasra bi saas ila dhaho waay laakiin mar walba waxaan baraarujiyaa taasito muhim aad iyo aad muhim aad mu ahan waajibna maan waajib alif hamza fatxa ila nadhaha maahina si kale ma jirto qof dhahaday ma jirto waajib ma ahan laakiin haddii qofkaaneyto hal mar bis ayaa loo sheegay inuu ku fahmo oo keliya laakiin maxaa xoogga la saaraya dhawaaqida iyo kicinta ayaa xoogga la saaraa haddaad maxaa lahay arday tahay ama haddaad baranaysid kicinta ku dadaal kicinta waa inaad maxaa lahay fahanta laakiin inaad maxaa shesheegtid maantana ka shesheegtid waxaa meesha saaran anig taasito aniga yacni aad iyo aad muhiim agteeda zaa'id maxaa lahay waajib kama ahan inaad maxaa la qofka kusii adkaysid saas sii dadaw socotidna ma ahan hal mar bis ayaan maraynaa kadib waxaan xoogga saaraynaa qaabkii loo akhrinayay sidii loo dhawaaqay marka inta u fiirso hal mar ayaan maraya u fiirso alif hamza fatxa a ba fatxa ba ta fatxa ta tha fatxa tha jiim fatxa ja xa fatxa xa markaad akhrinaysid iska ilaali yani xarakooyinka haddii keligood yihiin haddii kordhig bis saaran yahay xarafka codkiiu kaa dheeraan codkadu kaa dheeraado wax kale waay codku kaa dheeraan xarake bis ma saaran ha bis fatxa bis hadday saaran tahay soo gaabay oo ha dhihin saan ba fatxa ba ha dhihin maxaa lagaa rabaa ba fatxa ba ba waa magaceed waay marka fatxada aad saartid ba ay noqonaysaa ba fatxa ba ta fatxa ta soo gaabay codka saydaha marka fiiri alif hamza fatxa a ba fatxa ba
تا فتحة تا ثا فتحة ثا جيم فتحة جا حا فتحة حا خا فتحة قا دال فتحة دا ذال فتحة ذا را فتحة را زا فتحة زا سين سين فتحة سا شي فتحة شا صاد فتحة صا ضا فتحة ضا طا فتحة طا ضا فتحة ضا عين فتحة ع غين فتحة غا فا فتحة فا قا فتحة قا كا فتحة كا لام فتحة لا ميم فتحة ما نون فتحة نا واو فتحة وا ها فتحة ها يا فتحة يا مركا هورا مقع شيك كدب حركة كل باخ واساس وايب مركا يعني مركا يكا ديرانن أو ألف همزة فتحة هدين ألف همزة فتحة واي مركا حد ماشي وحمرني هنقالنتي أما الشيء جدا كا يعني ماشي حركة ماشي صار الشيء جدا أيان مرني مركا واحد قادم مركا وحارنا حد إنا كعنكرنا أو نأخرنكرنا أخرنت إكعنت أيا حد محلها أنقلنا أوفرس مركا قال كله أخرنا أوفرس ما دام ألف همزة وياي كرنيك ساري ياي أفك واينا فرا أفك فر فتحة أخرني ست أفك فر أ با تا ثا جا حا خا دا ذا را زا سا شا صا ضا طا ضا ع غا فا قا كا لا ما نا و ها يا ما بعد مركا سلاس أيا لوغو نواقا نواقا كاسي تبارو لكن إن هذا الشيء ما ترى حركة هذا الشيء تأكد أو هذا الألف همزة فتحة واجب معهن وحان في عن سيدي ووفد قفك وكفها مكر إلا مرة يا في عن مركا يعني أصل كان وحوى وحان إن يفضو دهين وأصل كان مركا سيدا ترت هذا سيدا سيا لو أقرية سيدا سيا لو قلنا باقة هنقادين تن وامرنا إن شاء الله مركا محل الله وحرجينا فانتب هاد وحارنا إنا نقلو قاب كيلو هنقاسنا قاب كيلو كعين أي حرفة قاب كا أو حرفة لسوق أخريو لبا لبا يسد سد حيا لسوق خبتا كودر لبا لبا يا لأخريا لبا لس كل جيا حرف سد حال كسد حتى يا المدرة ساسا يا همر لبا أخريا مركا أوفيرسو لبا لبا يا يا محل أوك كعين لبا لبا يا سكول دجينا كديم سد سد حيا سكول دجينا أنت لا صعب مركا ورا أنتو فيرسو كان محد هني آوي كان محاوي ها كان محاوي لا كان محاوي نا كان محاوي تا كان محاوي سا كان محاوي وا كان محاوي جا كان محاوي كا مركا ميشا سيتو وحاربنا إنا أوغانو إنا نأخرين كانو فتحة قاب كلو قنا باقي أفكا فور بس فتحة كا لا ما نا ساس به أوكيلي أوفيرس مركا أوفيرس إنتا أوفيرس ميشا وحاربنا حد إنا قلنو قابكي لو هنقادينا إقابكي لو كعيناي كأن محل حرفوين كقابك لو حرفها قابك لو سكون نجيو أيان محل قلنا أوفر سميشان لو لو أيان كبلاوينا كدب سدح سدح سا لو وقت محل أسا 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 سا ماهن محاوي أسا سا ماهن اسبس هاسين ان او ها اوكل لحيس اسا هدهن اسا هدهن سواي اسا بوبسي اسا اسا بوبسي اسا اسا بوبسي اسا با را بارا تا را تارا ثا جا ثجا سا ما سما نا و نوى ها لا هلا يا نا ينا اوفر صوت ا سا اسا با را بارا تا را تارا ثا جا ثجا سا ما سما بوبسي اسكو نجي بوبسي يعني محلها يعني اسكو كان همر لي بوبسي ان هكلا يعني سبيس سينين تايم سينين وقت سينين او ا سا ا سا ادي سدها ا سا اسا اوفيزو سا ما سما نا و نوا ها ها لا هلا يا نا يلا ينا
ساس أيام الله يو أتكون إذا إن شاء الله مرك قابكاس أيام الله لسكون نجيا لو الحرف مرك يهين سدح سدح مرك يهين أوفيرسو مرك سدح سدح يهين أوفيرسو مرك سدح سدح يهين أوفيرسو إنت أوفيرسو كان محاوة هذا آ سا أسا دا أسا دا با با را بارا كا باركا أوفيرس إنت جا ما جمع ع جمع ح س حس د حسد أها كانوا فيرسو س ما سما نا سمانا سداس أيام محل ده هيو حرفها لسكون نجيا لبها لسكون نجيا كرو ولا آخرية حرف كان كوا ذا آخرية كل ذا آخرنا لبها لسكون خمرنسا كسد عاد كل جيس آخرنسا هلو سد هذا لسكون آخرنسا سوي آ سا أسا دا أسا دا مش دا كل من كا كان كرو آخرنسا كل ذا آخرنسا لبها لسكون خمرنسا كتيك كسد هذا آخرنا هلو ذا كسد هذا لسكون خمرنسا ساس كوا ذا والله وحان هو قاب كانيت قاب كفض إنه سنجرين قاب كهذا أمري أنا والله والله ويسدح سدح وآخري والله ضد بدن أي كفى أيدي سي ضد بدن نساس أو كبري ضد بدن أو أردين أي كمديين والله ضد وين أي كمديين أنا جن محل الله إلهي محل الله يو أنفع قاب كاس قاب كاس أنا وح كفض ملا نسدح أنا أبي سنة واي وح كلا الله صعته أو آدي آد ومهم إيه مركات فتح هذا عون جبريس أما مركات فتح هذا برنيس قاب كي لسقول نجي حرفها أما قاب كي حرفها لوهين قاس أما كلمة سيد لوهين قاس هذا برو مركز هداد برتيد سيد لوهين قاس سيد لو الله استاذ سيد لو سقول نجي هداد مركز فهتيد كسر هذا يضمض إيو يسكون وحار نو آخر كرتها هل مرات فاهم دون تا إن شاء الله مركز قاب كاس أيه قوة ليس فتح هذا كون هري برو سيد لو الله واقع أفكفر كدبنا لو الله سقول نجي لو الله مركز كبعد سيد حسد على سقول نجي كدب أيضا كوف وضان دون تهجاد إن شاء الله يقابك واحد له هنجاسد قابك هنجاد لا محل قابك حرفها له هنجاسد إن شاء الله ماشس كوف وضان كوف وضان دون تا إن شاء الله إن شاء الله وحرجينا إن محل عشر كاسد آدي هذا وفاء إذا ستين لصع حركة محل يفتح هذا وأفك إنا فرت دواي أفك فر يعني كات إيران أو عطك يكات إيران عطك تكات إيران واحد كلو نخونا إن شاء الله مركب وحرجينا إن محل ولا له كلا شيء جرسان وكفى إذا ستان إن شاء الله يعني محل إنت سأكون جوجينا مانتا جزاكم الله خير السلام عليكم ورحمة الله وبركاته.